السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں ٹھیک ہے سارے دوستاں؟ دوستو، میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ اچھا ویورز، ڳالھ ایویں، اڄ وت آئے ودے ہیں ملتان۔ اڄ ملتان ساݙا ذاتی کم ہے کہ ساݙی گݙی دے لڳن جمپ تے گݙی دے رم تھی ڳئے ٹیڑھے۔ اساں ایں ٹائم دوستیں کوں مل شل کے تے ایں ٹائم آئے ودے ہیں ہائی کورٹ کولوں، سامݨے ساݙے آویسی کے ایف سی چوک۔ بس ݙیہدے پئے وے سامݨے ساݙے ہے کے ایف سی چوک۔ تے اساں ونڄݨے ڈیرے اڈے والی سائیڈ دے اُتے انشاءاللہ۔ اتھاں ٻیٹھے رمیں والے مختلف، انہیں کولوں ونڄ کے رم سدھے کرواوݨے۔ اساں ٹرن کر گھدے ہائی کورٹ دی مین سائیڈ توں سدھا کینٹ والے پاسے، سامݨے ایس پی چوک۔ ڄلدے ہیں رمیں والے دکانے تے، تہاکوں مزید اے سے ڈبل چیز۔ ساݙا پیارا ملتان دا شہر ماشاءاللہ ایں ٹائم عصر کولوں تھوڑا جیہا ٹائم رہندا پئے تے روزے والی عوام ساݙے گھر بھرا جیڑھے نا، انہیں کوں روزہ لڳا ودے، اوہ سپیڈو سپیڈ نکھتے ودن۔ گرمی ٻہوں شدت ہے تے اے سی وی اساں ݙو دے اُتے چلائی ٻیٹھے ہیں ایں ٹائم۔ سامݨے اے ہے سدھا جی ایس پی چوک۔ اساں ایس پی چوک کراس کر کے سدھا مین کینٹ اچ داخل تھی چکے ہیں۔ آسمان تے ہلکے ہلکے بادل وی ہن ایں ٹائم۔ اور ڄلدے پئے ہیں اساں ڈیرے اڈے والی سائیڈ دے اُتے، اتھاں ڄل کے چیک کرینے ہیں کہ کیا پروگرام ہے اور ساݙے کتنا پیسے لڳدے ہیں اور کتنا نقصان تھیندے۔ غلطی ساݙی اپݨی ہے، اساں چناب ریور کولوں نا سپیڈ اچ آسے تے پتہ نہیں لڳا، کھݙے دا ݙوہیں ٹائر لیفٹ سائیڈ والے جیڑھے ہن، لائے رم ہن، او ٹیڑھے تھی ڳئے ہن۔ او ہݨ جمپ ݙیندی ہے گݙی تے مزہ نہیں آندا ڈرائیونگ دا۔ استاد نے گݙی جپسی بݨائی، اتنی بڑی وی آئی پی ماحول دی آئی۔ اساں آ ڳئے ہیں جی بومن جی چوک، بومن جی سکوئر دے اُتے۔ ماشاءاللہ وی آئی پی پلازہ۔ ایں ٹائم تے رش تے کائنی، لیکن وݙے وݙے لوگ ہن جتھے، اتھاں ٻہوں وݙے مہنگے برانڈ ہن۔ اساں تساں جیہے غریب یار کتھوں اتھاں اساں کوڑ تے ویڈیو ہی بݨا سڳدے ہیں دوستو۔ یار ݙیکھو میں اتنا گھمدا پھردا وداں دوستاں دی خاطر ہی، اپݨے کم وی ہن، ٹھیک ہے، کم از کم سبسکرائب تاں کر ہی گھنو یار، ہݨ شیئر کرو دوستاں نوں۔ تو اڄ تاں میکوں ہک دفعہ معلوم تھیوے کہ میرے 1000 سبسکرائبر ودھ ڳئے، میکوں ہک دفعہ ݙیکھاں، میرے ہک دفعہ معلوم تھیوے کہ میرے دوست واقعی زندہ ہن۔ اساں پہنچ ڳئے ہیں جی ڈیرے اڈے مارکیٹ دے وچ، جتھاں رمیں دیاں دکاناں ہن ٻہوں زیادہ، اور اتھاں گݙی دا ایوری تھنگ سمجھو، ہر چیز اتھاں ملدی ہے۔ سامݨے ݙیہدے پئے ہوسے کہ پاکستان موٹر وے پولیس دیاں گݙیاں وی ہن اتھاں، اے موٹر وے دے دفتر وی اتھاں ہی ہن۔ ملتان دا موسم کتنا ہی پیارا، سوہݨا تے من موہݨا بھرا میݙے، لیکن تساں سبسکرائب نہیں کرݨا یار، میکوں لڳدا ایویں پیا جی۔ اساں ٹرن کر کے آ ڳئے ہیں ݙوجھے روڈ دے اُتے، اوٻے روڈ دے اُتے دکاناں بالکل کائنا ہن۔ ایں روڈ دے اُتے ٻہوں زیادہ دکاناں ہن ماشاءاللہ نال۔ اے میرے دوست ہن سرحد ٹائر والے، ݙیہدے پئے ہوسو، میں ہمیشہ ٹائر انہیں کولوں پویندا ہونداں میرا بھرا۔ دوستو، آ ڳئے ہیں اساں ہݨ رمیں والی دکان دے اُتے، جتھاں ساݙے رم سدھے تہاݙے سامݨے۔ ساݙی گݙی دے رم لتھے پئے ہن جیڑھے ایں سائیڈ دے ݙوہیں ہی رم کھول گھدن ٹائر۔ تے بھائی ہوݨی خالی ݙٹھے وے، استاد ہوݨی بݨیندے کھڑن ماشاءاللہ نال۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ استاد ہوݨی ٻہوں اچھے کاریگر ہن، تے ہمہ قسمی رم پالش وی تھیندن۔ تے استاد ہوݨی آپ خود کم کریندے کھڑن۔ ٹھیک ہے، جیویں کہ ہک رم بالکل اوکے تھی ڳئے، استاد ہوݨی ٹائر فٹ کر کے رم لیندے پئے ہن۔ انشاءاللہ تھوڑی دیر بعد اساں اپݨے کم دو۔ استاد ہوݨی ہک منٹ وچ ہوݨے بالکل ٹائر چار ݙیسن۔ استاد نے کہنا وارنش تے سلپ تھی کے ٹائر ٹیڑھا ونڄے، کڑا ٹیڑھا نہ تھیوے۔ ماشاءاللہ، اُتے وی جیڑھا کم چلدا پیا انہاں دا، او نویں رم وی تاں اویلیبل ہے۔ ٹائر بالکل بݨ ہے، انشاءاللہ فٹ کرݨے۔ جیڑھا رم ہے اوکوں گرم کیتا ویندا پیا، گرم کریندے پئے، انشاءاللہ گرم کرݨ توں بعد اوکوں دوبارہ بݨایا ویسی استاد ہوݨی اپݨے۔ ماشاءاللہ محنت ہوندی ہے، رم اتنا ٹیڑھا ہے۔ بݨ ویسی، بالکل فٹ تھی ویسی اللہ دے کرم نال۔ ماشاءاللہ اتھاں رم پالش دا کم تھی، پالش تقریباً ماشاءاللہ نال۔ چھوٹے ݙٹھے ویسے بݨیندا ویسے۔ اور اتھے وی پالش دا ہی کم ہے ماشاءاللہ۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ فلسطین ریلی۔ شکر ہے کہ ساری پاکستانی عوام کوں غیرت آ ڳئی کہ انہیں ظلم دے خلاف اٹھی پئن، اتنے کہ وی ٻہوں ہے۔ تے آسمان تے ݙیہدے پئے ہوسو بادل، سورج ٻہوں غریب شکل وچ آ ڳئے، معلوم تھیندے کہ سورج گرݨ لڳا ہویا ہے۔ اللہ بہتر ڄاݨدے، اساں تے گݙی وچ ہیں۔ سامݨے ایئرپورٹ روڈ، اور اساں مڑدے پئے ایئرپورٹ روڈ توں نشتر والی سائیڈ تے۔ کزن ڳئے دوائی گھنݨ، اتھاں انہیں کوں ریسیو کرینے ہیں۔ ول نکلدے پئے ہیں گھر دو، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ ملسوں۔ دعا کریسو اللہ سئیں ایہو جئی گݙی ݙیوے۔ اللہ حافظ۔